ٻئي دفعي ويم نه ٿا کائو معنيٰ نه پر هي آهن هي بس کڻان ٿو بس ادا هاڻي ماڻهو ڏسن ٿا بيعزتي نه ڪري مان سمجهيم الا هٿي خالي آيو آهيان ڪڍي نه کڻي آيو آهيان هي کڻي آيو آهيان ته هاڻي تون مون کي وڻين ٿو. لو هي ڏسو ڳاڙهو مال يار پر تان چئو ٿا تڪليف ڪئي ٿي تان جي ڪري نه آهي ته هاڻي ڇڏ نه يڪو ايلاز نه ڪرا نه سمجهه نه کڻندا آهيو مان ها بس ٺيڪ آهي مهرباني تنهنجون ويهه ها ڪجهه کائين پيئين ها روزو به آهي وري دير ٿي ويندي آهي اڃ به لڳي پئي آهي. صحيح آهي ڀلا پوء. روزن کان پوء اچجانء مون کي ٽائيم ڏجانء توکي ماني کارائيندس. ها بس هاڻي ٿورو ٽائيم آهي مان ٿورو گهمي جا لکي طرح اٿئون هيڏو هوڏو پهچائي ٿو صحيح آهي هي پڄائي ڏيان ٿو. ها پڄائي ڏي. معنيٰ مان کڻي وڃان گهر واپس ها. نه نه ها مان وٽ رکي. اڇا تو ڏي رکان. ها مهرباني. ها وڊيو کي لائيڪ ڪجو ۽ شيئر ڪجو سبسڪرائيب ڪجو هيڏو هوڏو سائين جي مهرباني آهي اسان سائين رکان ٿو مان تان پر اڄ ڪراچي جي نه مون کي ڪرائي تي اتي جاء وٺي ڪري ڪراچي ۾ رهائي اتي هلي ڪري جيڪو آهي سو مان ائين ڪيان پاڻي چڪوڙو ٿو لڀجي ڪنهن کي سوال ڪيون اسان اتي ته ڳوٺ ۾ مڙي هيڏو هوڏو نلڪن ٿو ڀري مري وياسي هاڻي هن گهر واري کي ڏسان ضد پاڻي ضد سائين پوري ڪرن تڏهن مڙن هاڻي پهرين ڏينهن ئي سوال تڏهن پاڻي جو ٽيپو ئي ڪونهي اڃ تي مرن ٿا ٻار ڏسان هن گهر واري کي ماري ڇڏيو وري تو چون نه ورتم هي دفعو ته ڪونه ٿو مان سان يا الله خير ايمان ڏي جاني الله ڪري ڪوئي هجي گهر ٻار ته مري ويا هجن ماکي پاڻ خشڪي وٺي الله ايمان ڏي هن گهر واري کي پاڻي چڪو ڏئي وجهي مري وياسين نه ته اسان ته هتي يا الله خير ڪري يا الله ايمان ڏي ماڻهن کي يا الله يا الله خير بسم الله بسم الله سائين السلام عليڪم سائين وعليڪم السلام سائين ڇا حال آهي سائين خوش آهيو ها سائين خير الله جي الله جي نوان ٿا ڏسڻ ۾ اچو هتي پاڙي ۾ جي جي ها جي ها هي ڀرسان اصلي توهان جي ڀرسان جاء وتي آهي ڪرائي تي ڪرائي تي جڳهه وتي جي ها نوان آيا آهيون اسان گهڻو ڪرايو آهي سائين آهي مڙي 2 3 هزار ان کي تا ڇڏيو 2 3 هزار ڪراچي ۾ ملي ئي نٿي جڳهه يار تان ڪنهن ڏني آهي ڪرائي تي جڳهه آهي نه مڙي جڳهه آهي نه مالڪ جڳهه مڪان وارو ان کي ڏني سائين ايڊوانس گهڻو ڀريو ها 50000 ڏنو آهي ان کي 50000 وڏو نه ها وڏو آهي اهو پر هي هڪڙو ننڍو عرض آ ٿورو ٻڌو سائين نه سائين ننڍو ته ناهي وڏو آ عرض ننڍو آ سائين عرض ننڍو ها عرض ننڍو آ تان ٻڌو ته سائين نه سائين ٿورو ڪولر هٿ ۾ کنيو اٿو خير آ ها ته اهو ئي ته مان چوان ٿو نه سائين تان ٻڌو ته مان رسيندم نه سائين ڇا مسئلو ڇا آهي ها مسئلو سائين اهو آ ڪولر وڪڻڻ آيا يا مون وٽ ته آهي ڪولر هڪڙو يار اڙي مري مان ڪولر نه وٺندم اسان وٽ ڪوئي لڳي آ ڪوئي تي مرو پيو او ڀا اسان وٽ فرج آ پنهنجي اڇا ها اهو ئي ته مان به ڳالهه ڪيان ٿو توهان وٽ فرج به آهي توهان وٽ پاڻي به آهي پاڻي ته ها سائين هر شيء آهي نه سائين اسان وٽ خالي ڪولر آ توهان وٽ ڪولر آ ها سائين بلڪل ها سائين ٿورو عرض ٻڌو ٿورو جي جي پوء اسان آيا آهيون معنيٰ اڄ پهريون ڏينهن آهي اسان جو اڇا ڪٿان آيو سائين شڪارپور کان آيا آهيون ابا شڪارپور کان ها شڪارپور کان آيا آهيون وٿ فيملي آيو اڪيلا فيملي سميت آيا آهيون شڪارپور کان آيا آهيون ٻار ٻچا آهن سڀ آهن ننڍا وڏا آهن يار گهڻا ٻار اٿس ٿوري الائي نه لاء جا گنج تان منهنجي ڳالهه ٻڌو جنهن ڪم ڪيان اهو ٻڌو ڀا گهر ڏند ڏئي آيا آهيو ڇا؟ نه سائين ڏند سڀ آهن مون کي منهنجي تان ڳالهه ٻڌو مان خشڪي وٺي وئي آهي اسان جو مسئلو جيڪو آهي اهو حل ڪيو ڀاء. ڪهڙو مسئلو آهي سائين ٻڌايو. اهو ته ٻڌو نه سائين هي ڪولر مان کڻي آيو آهيان تان ڏي. ها مان ڪولر چوان ٿو نه وٺندس. ماري مري وياسين او ڀاء ڀلا تان ڳالهه ته ٻڌو. ٻڌايو. تان جي گهر ۾ پاڻي ته آهي نه؟ پاڻي جام آهي. نلڪو ها فرج وغيره سڀ ڪجهه آهي. واٽر سپلائي وارو پاڻي ايندو آهي. ها اهو اهو هن ۾ وجهي ڏيو چڪو مان کي. چڪو سائين ته ڪولر وڏو آ. ڀري ڏيو بابا هي ڪولر ڀري ڏيو ٽيڪي مان. سڄو فل ڀري ڏيان. ها ٻار اصل اڃ تي ويٺا آهن پهريون ڏينهن اسان وري جيڪا پاڻي ڪونهي هاڻي ننڍڙا ٻار اڃ تي مرن ٿا پيا جيستاڻي اسان وري ٽينڪر لارايون ٽينڪي صفا ڪيون تيستاڻي نه نه پاڻي ته ڏينداسين پاڻي هاڻي ڪير پاڻي کان منع ڪندو پاڻي ڏينداسين هتي ڪراچي ۾ وري کارو پاڻي به ايندو اٿو هڪڙو سمنڊ جو جي جي کاري پاڻي سان وري معنيٰ وينجو نه ته وري پوء لڱ پٽجندا نه نه سائين انهي کي ڇڏيو نه سائين اڇا کارو وارو نه سائين مانکي تان جيڪو آ پيئڻ وارو پاڻي ڪولر فل ڀري ڏيان فل ڀري ڏيو پوء ان سان وينجندو ته نه گهڻا ڄڻا وينجندو ڪولر اري تڙ نه ڪنداسي باقي ڪپڙا ڌوئيندو ياسي ڪپڙا نه ڌوئينداسي ادا باقي پاڻي پينداسي ٻچڙا نڙا اڃ تي مرن ٿا اسان پاڻ اڃ تي مرون ٿا پاڻي چڪو ڏيو پينداسي پاڻي بلڪل ڏيون ٿا پاڻي کان ڪنهن منع اهو ته پوء ڏيو ته ڪونه ٿا سائين ڏيو نه وهي ته نٿو ڪٿان. ڀلي وهي ڀلي ڦاٽي تان هن ۾ کڻي اچو جيڪو بچو اسان جو نصيب. نه مان اهو پيو چوان ته ڪولر جي ٽوٽي صحيح آ. بابا سڀ ڪجهه صحيح آ هر شيء صحيح آ تان ٿورو مهرباني ڪري نلڪي مان اتو وڃي ڪري ٽٻڪو ڏئي اچو هن کي ڀري اچو مهرباني قرب ڪيو الله تان کي وڌائي. اڇا ها ڪولر معنيٰ يار وڏو آهي ٿورو. ڇا ٿا ڏسوس. ڌوتل آهي الائي نه. بابا ڌوتل آ ٻارن ڌوئي ڏنو ٻار اتي اڃ تي ويٺا هيا مون کي چيون ته اڳ ۾ ڀري آ اسان پاڻي پيئون پوء ٻيو وري سسٽم ڪو کاڌي پيتي جو ڪنداسين اسان. ڇا سان ڌوئي ڏنو توهان کي ته پاڻي ئي ڪونهي. او با اوڏانهن ڳوٺئون ڌوئي آيا هئاسين، سرف سان ڌوئي ڪري پوء کڻي آيا هئاسين. ڳوٺئون ڌوئي آيا؟ ها. اڇا. ڍڪ ڏنل اٿس نه، ميرو ٿوري ٿيو آ. ڪولر ڀاري آهي. مان ڪهڙو وري کپائڻ آيو آهيان، وزن ٿو ڏسين سڀ. پاڻي چڪو ڏيو. مان کي ڇو ٿو ڏي موٽائي؟ چڪو هن ۾ ڇا ڪندؤ سائين، ڪيترا ڄڻا پيئندس؟ ڀري ڏيو مطلب ڀري ڏيو. فل ڀري ڏيو؟ ها. پوء گهڻا ڏينهن هلندو سائين اهو ڪولر؟ اڄوڪو ڏينهن هلي به نه شڪر ڪنداسين اسان. هاڻي هوڏي ٻار اڃ تي مرن ٿا ڏسو. هروڀرو منهنجي طبيعت ٿوري خراب ٿئي ٿي اڃ تي اسان ساهه ٿو نڪري. مسئلو ناهي پاڻي هن ۾ ڀلا ٿڌو ڀري ڏيان گرم؟ جهڙو اٿي گهر ۾ خدا کي من جهڙو اٿي ٽينڪي ۾ چاهي باهه لڳو پيو آهي نه اهو به آني ڏي ڇڏو آني ڏي ڇڏو قرب ڪر. ٽانڪي ۾ باهه ڪيئن لڳو پوندو پاڻي سائين؟ مطلب منهنجي چوڻ جو مقصد آهي جيڪو توهان جي نلڪي ۾ گهر ۾ موجود آهي فرج کي ڇڏيو توهان اهو توهان پاڻ پيئو مون کي ٻاهرون معنيٰ جيڪو آهي اهو ڏيو. ٻاهرون ڪاٿي ٽانڪي لڳل ئي ناهي. الله مون کي توبه زاري ڪاٿي پاتاسين ڀلا ڪراچي ۾ سڀ تو جهڙا آهن يا تون ائين آهين. نه نه توهان ڪراچي ۾ سڀ ڀلا ماڻهو رهن ٿا. ڀلا هو نه سائين پوء اها ڀلائي ڪيو نه سائين ابا. ڪولر ڀري ڏيانو. ڀري ڏيو نلڪي مان ڀري ڏيو جيڪا ٽونٽي توهان تي لڳل هوندي نه سرڪار. وڏو ڳرو آ فل ڀري ايندم کڻي سگهندين. او بابا توهان ڇڙو در تي گلي چوس کڻڻ کان مان توکي به کڻان اسان اڃ تي مرون ٿا اسان هن کي ڪيئن نه کڻنداسين. اڃ تي آ پوء ڪيئن کڻي سگهندين ايڏو يار. پوء پهريون گلاس مان کي پيئاء ته مان سورو ساهه پئي پوء مان کڻان. بابا تون خدا کي من تون پاڻي آڻي ڏي نه بس تنهنجو ڪهڙو ڪم کڻڻ سان تنهنجو مان چاهي رشڪو ڪرائي اچان چاهي مان ريڙهي ڪاهي اچان چاهي مان ڇا به ڪيان تون ڀري ڏي بابا اهڙي مون کي لڳي ٿو گهر واري سان وڙهي نڪتا هو. نه بابا قسم تي نه وڙهيو آهيان. پوء ڇتا ڇتا ٿيو سائين. ڇتا ته ڪرين ٿو نه ڇتا ٻيو ڪيئن ٿيو آهيان تون ڪرين ٿو. ڪلر ڀلو ناهي. ڀاء ڏيس ڪلر کي مان ساڙيندومانس تيل ڄڻي گم ڪريس يار تنهنجو ڪهڙو ڪم ڪلر سان تون پاڻي ڏي نه. ڍڪ ٽائيٽ بند ٿيندو آ؟ ها ٿيندو آ. لوز ته ناهي؟ ناهي ڌوڙ نه اٿس ڪجهه به نه اٿس. اڇا. ها پاڻي ڏي بابا خدا کي من ڪو مسلمان آهي ناهي؟ نه نه بلڪل الحمدلله. آهي ته بابا ڪوئي چتو منهنجي هروڀرو هيڏي ڏس گلو منهنجو خشڪ ٿي ويو اڳي هوڏي ٻار مرن ٿا مان هتي وڃان ٿي او با. اڇا ترو وجهي ويٺل ته نه اٿس؟ الله ڙي هيڏي تڪ اوڪي آ؟ ها اوڪي آ؟ ها ڀلو آ. اوڪي آ؟ خدا کي من پاڻي چڪو ڏي. وري ڇا آهي؟ هي دروازي کي وڃي ڇو نٿو اندر ابا؟ ڪولر معنيٰ مان پاڻ ڀري ڏيان توهان کي. ها نه باقي ٻيو ڪير ڀري ڏيندو ڀاء؟ مان ڀري ايندم ڇا اندرئون. اڇا. ها نه توهان قرب ڪيو. يار ڪراچي ۾ اهڙي حالت آ پاڻي به پئسن جو ملندو آ ڀاء دڪانن تان. گهڻا وٺندين بابا ڪولر جا؟ نه مان ته نه وٺندم پئسا پاڻي جا پئسا وٺندا. ته توهان ڀلائي ڪيو نه مفت ۾ ڏيو ثواب کٽيو سائين ٻار وڌي. هڪڙو ڪولر پوء سڀ ٻار پيئندا توهان به پيئندا. سڀ پيئنداسين اهو اسان جو ڪم آ اسان کڻي پوء چڪو چڪو ڪيون ڇا به ڪيون توهان ڇڙو ڪولر ڀري ڏيو مهرباني ٿيندي توهان جا. رڳو پاڻي پيئندا آهيو ڇا؟ پوڙهي ماني به کائيندا آهيون پاڻي به پيئندا آهيون هر شيء ڪندا آهيون هاڻي ڇڙو پاڻي جي ضرورت آ مون کي اهو آڻي ڏيو. اڇا مٺو مٺو پاڻي هجي نه. ها کنڊ ملايانس ڇا؟ پوڙهي مري ويا مان کي ڏي ڪولر ڇا ٿيو؟ مان کي ٻئي کي ڏسان ٿو. ابا هاڻي مري ويا ۾ مان ڪراچي شهر آ ويل آ اسان کان او با کنڊ بنڊ نه کپي ٿي مانکي تون لوڻ وجهي ڏي زهر ٿي اها وجهي چيس نه سائين زهر هاڻي پاڻي ۾ زهر وجهبو آ پوء ڇا توهان توهان کي مان چوان ٿو جهڙو توهان جي گهر ۾ ٽينڪين ۾ موجود آ اهو ڏيو بابا اهو ڏيو اهو ڏيون ها مسئلو اهو آ پاڻ اسان ڏي آيو ناهي پاڻي اڄ نه آيو آ نه آيو پوء ڪڏهن ڪو چئي ته ها نه مان وڃان ڪنهن ٻئي کي ڏسان ها ڪلاڪ مون کي مٿو هڻايو ٿي اڌ ساهه منهنجو نڪري ويو پاڻي لاء حاضر منع نه ناهي نه اڇا معنيٰ ڪونهي اسان ڏي پاڻ اڄ آيو ئي ناهي اهو تئي تير تان مون ڪارو پهريون ڇو نه پيو ڪري منهنجو ته مان وٽ ناهي مان ٻئي کي ڏسان ها نه بس ها بس هاڻي ڏسو هاڻي ڏسان جڏهن ساهه نڪري ويا وڃان تي چپ جو قسم آ صحيح چوندا آهن يار ماڻهو ڳوٺ ڪراچي ۾ چي پاڻي ڪوئي ڪنهن کي گلاس چڪو پاڻي جو نه ڏيندو آ.